تربت دمک ملکاباد یک ٹرانسفارمر یہ لنک دورکنا گو 5 روش دا لین نبو گیلاپا ملکاباد جامنن دا زی ملکاباد دگ بند کتا گو زارشانی درشان کتا مرچی چارشنبے روچا تربت بنجائی چارائے سرا زارشانی درشان کو تو پدا ڈی سی کارگ سے دے مہم زارشانی درشان کو اس آتا ملکاباد جامنن دی مردمہ اقدو تحریک بلوچستان وائس چیئرمین یعقوب یوسکی و آل پارٹیز کی چے سربراہ غلام یاسین بلوچا وش نیوز گنگوش میں اما پارٹی کے آئیے فیڈرل منسٹر پانی و بجلی اما پارٹی گئے اور کسکو بورڈ تو کا 2 ممبر اما پارٹی گوننگو بورڈ آف ڈائریکٹر ہے مائی گپا سمجھن کہ آ پارٹی کسکو آرہ بالکل سپورٹ کن گائیں اور کسکو ایکسین بنگل صاحب کے اکدا بدماشی کن گائیں گنڈا گردی کن گائیں محلوکارہ لگتی گھٹا داتا یہ بالکل آ پارٹی مشورہ گما آئیے آشیرباد گما یہ سجیں کارن کن گائیں من نظانی کہ آ پارٹی او گوں کس کو گما مل کر کیچے مردمانہ ادھے عوام آرہ کجان جرم سزا دیا گلوٹاں و کجان جرم سزا دیا گا ہاں چی اے ماتو گوار کے دات کگا اے بجلی مسئلہ سرات کگا کہ مرچی 5 روچیں کہ دا ملک آباد ایشانی فیڈر ایشانی ٹرانس لنک کشک بتگا حالانکہ ای لنکانی کشگے کوئی بھی قانونی جواز نیست کہ اس کو کرا کیا لنکان بے کشی اگر ان کیس یکے بلا فالٹ استے بائدیں آئیے کنیکشنہ منقطع بکا آوتی اے دیگے مردم کم از کم ای چیزیں عذیتہ چی بچند یک مردمیا اگاں وتی ویر جتا او آ بل پہ نکا نگائیں تو آئی ویرا کٹ کاں اور تو یک مردمی سزا پوری بازار مردم چاہیے دے بازار بازیں مردم استاں کہ آ بل پے کنگاں تو کہ لگن کے برے ظاہر گوڑا آؤں متاثر باں شما درست سرپده گیشی مردم مزدوراں لچکاریاں یا تو دہکانکار یا لچکاری والا کجا چی 5 یا 6 لاکھ کے بیلا پے کت کنتی نا ایم گپ جیڑگی گپی شما آ پشتے بیلا 5 و 6 لاکھ سائیڈیا بکنے اما کے کرنٹ بیلے آئیں بدے باری کے پے نکا ودک کیسکوے موقفین کے علاقہ مردم بل جمع کنگانیا 5 بل جاگہ ایو کا 15 بل جمع کنگ بتا معلّہ مردم 1 کروڑ کلدار وامدارن عکس کش امجد مراد اوریا ماجد سمد وش نیوز تربت کیچ